هل ته هلي اڄ نير جي ڇپر کي باهه ڏئي اچون. صحيح آ، اچ ته هلون. تون لڪي بيهه، مان هن کي ڇپر کي تيلي هڻان ٿو. ڀڄ ته ڀڄون، هاڻي باهه لڳي هيس. لاڙي گهوڙاڙي منهنجو منهن گهر ساڙي ڇڏيو. ڳوٺارا اچو منهنجو گهر بچايو. پهريان مان ته ڀڄي جان ڇڏايان. نڀاڳن الائي ڪهڙن منهنجو گهر ساڙي ڇڏيو. الله پڄين مون غريب کان ظلم ڪري ڇڏيائون. هئي به آ هڪڙي جهوپڙي، سا به نڀاڳن الائي ڪهڙن ساڙي ڇڏي. هاڻي گڏ ڪيان چار ته ڪٿي ڍير تي اڇلائجان. امان سڪ گڏ کي جهلجان. هائو ابا جهلي بيٺي آس تون رکيس. ٻڌ، مان هلي ڪونهي سگهان. اهو گڏهه وارو اچي هيڏو نه. هن چيو، مون کي ٿورو اڳتي کنيو هل. پوء آء مزوري ڏينداس ٿوري. ٺيڪ آ، مان سڏ ٿو ڪيانس، رڳو اچي. او گڏهه وارا، هيڏي اچ، هيڏي اچ. ها ٻڌاء ڇا ڪيئين؟ تو وٽ گڏهه هئا نه، منهنجي مڙهيء ٿورو اڳتي کنيو هل. پيٽ سان مان ته هلي ڪونهي سگهي. ٺيڪ آ، تنهنجي مڙهيء تي کڻي ٿو هلان، پر هڪ شرط تي. منهنجي گڏهه تي هي ٻورا پئسن کان ڀريل آهن. تنهنجي مڙهيء کي ٻورن تي ته ويهاريان، پر تنهنجي مڙهي ڦوس هڻي پئسا ساڙي ڇڏيندي. ڪونه هڻندي ڦوس، رڳو تون چاڙهي اڳتي ٿورو کنيو هليس. ٺيڪ آ، کڻي ايندو هلانس، پر ڦوس هنيائين ته پوء ٻئي ٻورا توکان ڀرائيندس. صحيح آ، سمجهانس ٿو مان. تون سمجهي وئين نه؟ هائو. هاڻي چاڙهيس. بيهه هتي، بيهه هتي، اسان جي منزل پڄي وئي. لهو هاڻي. ٻڌاء ڪيتري مزوري ڏين؟ بيهه، مزوري ته توکان پوء ٿو وٺان. پهريان مان پنهنجا پئسا چيڪ ڪيان. صحيح نه سڙي ويا. ٺيڪ آ، ڪر چيڪ. اڙي گهوڙاياس، تنهنجي ڪراڙيء ته منهنجا پئسا ساڙي ڇڏيا. نه ڪر، سچ ۾؟ ته ڀاڳي اهڙي ڦوساڻي ويچاري جا پئسا ئي ساڙي ڇڏيا. باهه لڳائي مون ڪونه ائين. وڙهه جو گهر وڃي مون کي هل پنهنجا پئسا ڀري ڏيو. نه ته توکي ڪيان ٿو خوار. ته سونار جي مائيء منهنجا پئسا ساڙي ڇڏيا پوساڻي. ٻيلي ائين نه ڪر، مان توکي تنهنجا پئسا ڀري ٿو ڏيان. هل دڪان تي ته مان توکي پئسا ڏيان. هل ٺيڪ آ. ابا اهي ڇا جا ساڳا ٻورا موٽايا آهن؟ امان ڇا ناهي پئسو آ پئسو. نڀاڳو ۽ وري اڄ ڏس ڪيترا ٿو پئسا ڳڻي. ها سچ ٿو چئين. نڀاڳو روز الائي ڪٿان پئسا ٿو آڻي. هل ته نڀاڳي کان سچ پڇي جو. لڪا نه هاڻي، اسان اڄ به تنهنجا پئسا اهي ڏٺا آهن. اڙي ڪجهه ڪونه ٿو لڪايان. اڙي تون ته ڇا رهيو ڇڏائڻ ۾، پئسن جا ٻورا ڪٿان ڀريائين؟ اڙي چريا تان ته سدائين چريا رهجو. بازار ۾ ڇا جو وڏو ريٽ آهي، توهان کي مان ڇا ٻڌايان. منهنجي ته اها ڪکن جي جهوپڙي هئي، تڏهن ايترڙي ڇار ٿي ۽ رڳو ٻه ٻورا گڏهه جا ڀري آيو آهيان. هجان ڪو وڏو گهر ته پئسن جا پنج اٺ ڀري اچان. اڙي سچي ٿو ٻڌائين يا اڳي ڪنهن وانگر ٺڳي ٿو ڪرين؟ نه نه. ٺيڪ آ، اٿ ادا ته هلون. اسان جو گهر ته ڌنڌڻ جي جهوپڙي کان وڏو آ، هل ته هاڻي اسان پنهنجي گهر کي باهه ڏيون. ها صحيح ٿو چئين، هل ته هلي باهه ڏيون گهر کي. آهي ڪو ڇار وٺڻ وارو؟ آيو بابا، ڇار وارو آيو. ڇار وٺو، ڇار وٺو. اڙي هيڏي ته سامهون دڪاندار ويٺا آهن متان اهي ڇار وٺن، هل ته هلي پڇون. ابا ڇار وٺندؤ؟ نه ڀاڳا، ڇار وري ڪير وٺندو؟ وڃي يا ڍير تي اڇلايو، وڃي يا کپائڻ آيا آهيو. اڙي! نڀاڳي ڌنڌڻ ته اسان کي تباهه ڪري ڇڏيو. چريي جي چوڻ تي اسان پنهنجا گهر ئي ساڙي ڇڏيا. موهي کي خدا پڄندو. ادا روهه نه ڇار کڻ ته هلون. هاڻي منهنجي ڳالهه غور سان ٻڌ. ڇڏ ادا تون منهنجي ڳالهه ٻڌ. انهي ڌنڌڻ موهي اسان کي ڏاڍو تنگ ڪيو آ. انهي جي ڪري اسان پهريان پنهنجو مال ماريو، وري اسان پنهنجا گهر ساڙيا. اڄ اسان انهي جي ماء کي نه ڇڏينداسين. صحيح ٿو چئين، شهر کڻ ته هلون. هل ته انهي ماڻس جو ڪم کچلي ڪيون. چپ چپ ڪري اچ، ڪراڙي ستي پئي آ. اڄ ڪيئن به ڪري انهي ڪراڙي جو ڪم پورو ڪرڻو آ. الاڙي گهوڙاڙي مون ماري ڇڏيو ڪهڙا اچن راء ساهه ٿا ڪڍ سڙيا. اما او اما سڏ ڇو نه ٿي ڏي اما اٿ نه اما اٿي ڇو نه ٿي. اما اما منهنجي پياري ماري ڇڏيائون. هاڻي مان پنهنجي ماء جو بدلو انهن کان پڪ سان وٺندس. انهن منهنجي ماء ماري آهي، انهن جو مان خاندان انهن جي هٿ کان تباهه ڪرائيندس. واعدو آ مان منهنجو توسان، تنهنجو خون رائيگان نه ويندو. هاڻي ڇا ڪيان؟ اما کي دفنائڻ جو بندوبست ڪرڻو پوندو. هڪڙو آئيڊيو اچي ويو ٻارن کي سبق سيکارڻ.